Assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh. Ku soo dhawaada isbuucii labaad barnaamijkeena isbuuca. Xageen ka bilownaa? Xageen ku joojinaa? Shirkii Makka. Maalin dhow magaalada Makka al-Mukarrama waxaa ka dhacay shir Sacuudiga isugu yeeray wadamada Carabta iyo kuwa Muslimiinta. Halkan kama hadlayno shirka iyo waxa ka soo baxay. Waxaan ognahay inuu yahay shir fashilmay inta uuna bilaabanin. Shirarka wadamada Carabta, wadamada Muslimiinta, runtii wax natiijo ka soo baxa ma lahan. Laakiin isi salaamid kadib laba sano, amiirka wadanka Qatar uu ka cudur daartay aadidda shirka Makka maadaama weli dalkiisa lagu hayo go'doomin ayna kasoo wareegatay laba sano. Laakiin wuxuu diray ra'iisul wasaarihiisa taasoo ah in boqorka Sacuudiga uu salaami doono mas'uul sare oo Qatariya kadib laba sano. Labada sano haba yaraatee wax xiriir ah ma dhex marin labada dal. Muuqaalkan ila daawo boqorka Bahrayn iyo dhaxal sugaha Sacuudiga waana ashkhaasta cadaawadda xun u haya wadanka Qatar. Ra'iisul wasaaraha Qatar wuxuu iska indhatiray boqorka Bahrayn iyo in Salmaan Muhammad bin Salmaan in uu salaamo si fiican u daawo. Waxay ahayn saddex shir oo isgarab socdo laakiin wax natiijaana laga gaarin. Dadka qaar ayagoo si kaftan ama qos laga hadlay waxay ku tilmaamaan sida markii dukaan ama supermarket la haysiinayo oo ah shaygaas gado kadibna laba shay oo bilaash ahel free ah. Dadku waxay leeyihiin Makka waa saddex shir baa ka dhacday, ka qayb gal mid kadibna hel laba shir oo free ah. Shirarka noocan oo kale haba yaraatee lama sugaayo in ay wax natiijo ka soo baxdo. Laga soo bilaabo 1945 Hitler wuu noolaa, ilaa hadda wax natiijo kama soo baxaan shirarka ay qabtaan. Aanu imaano BBC-da iyo Hay'adda Dumarka. Cajiib, dhammaan laamaha kala duwan ee BBC-da hal meel ayay ka soo wada baxaan. Ingiriiska ayaa iskale, barnaamijyadoodana waa isku mid, luuqaday doonana ku hadlaan. Laakiin intaan anigu la socdo BBC Soomaali iyo midda Carabiga inta badan waxay ku mashquulaan si aan qiyaasayo in la wajahayo in ay ka hadlaan Hay'adda Dumarka, habeenka aqalgalka, heblaaya la kufsaday, guurka, saaxiibtinimada, yacni barnaamijyo aanan mujtamaca wax ku soo kordhinaynin. Maalin dhow BBC Somali TV-geeda muuqaalka waan daawan doonaa. Wuxuu qabtay mawduuc looga hadlayay Hay'adda Dumarka iyo suufka gabdhaha isticmaalaan. Aduun wixii mashaakil yaalay waxa Soomaaliya ka socda waxaa BBC-da uga muhiimsan suufka. Iyadoo toddobaadkan la xusayay maalinta nadaafadda xilliga caadada ee dumarka ayaanu barnaamijkan caawa dooda ku eegeynaa qodobkaasi. Waxaan idinku wareejinayaa Suhayba Maxamed Badqas oo na haysa barnaamijka. Suhayba, barnaamijka waxaa marti inoogu ah Dr. Zakiya Jaamac Cabdillaahi oo khadka kaga jirta magaalada Hargeysa iyo Maryan Sheekh oo u ololeysa arrimaha haweenka iyo weliba caruurta iyada. Horta gabdhaha siiba kuwa yaryar ma awoodaan in ay helaan suufaf ku filan, mise helaan wacyigelinta ku saabsan arrimahani? Gabadha soo jeedinaysay barnaamijka Suhayba Badqas waa qof aan runtii ixtiraamo ixtiraanna mudan. Waa gabar muxtaramada, laakiin barnaamijyada noocan oo kale Suhaybay maxaa laga heli? Waa maxay xikmadda ku jirto ee laga faa'iidayo? Inta badan BBC-da markay ka hadlaysa arrimahaas waxay u sawiraan gabdhaha Muslimiinta. Barnaamijyada noocan oo kale inta badan waxay ku wajahan yihiin gabdhaha Muslimiinta, hadday yihiin Carabi, hadday yihiin kuwa kaleba. Waxayna BBC-da u sawirtaa in ay yihiin kuwa juhala ah, kuwa aanan waxba aqoonin, xitaa Hay'adka si loola tacaamulo aanan aqoonin. Markaad akhrisa qaabka ay u qoran yihiin wararka BBC-da lagu qoro iyo dadka ka qaybgalaayo qaabka ay u hadlayaan, isla sidaan waa sida ay BBC Soomaali sheegtay waxaa sameeyey BBC Carabi. Qoraalkan wuxuu ku leeyahay gabdhuhu ma haystaan suufka ay isticmaalaan, suufka caafimaadka ay isticmaalaan xilliga Hay'adka. Yacni gabadha Sacuudiga ku nool ama Imaaraadka ku nool ama Qatar iyo Bahrayn ma haysato suuf ay isticmaasho, sidoo kale gabadha joogto Soomaaliya ma haysato suuf ay isticmaasho. Maxaa isku mid ka dhigay? Waa kelmaddii BBC Soomaaliya adeegsatay.
إن هرت قبلها سيبا كوا يرير إن ما أودن إن أي هلان صوفف كفلان مسهلان ويجيلن تكو سابسن إن أريمهني. بي بي سي ده جارهن بي بي سي سومالي مركة كات ليز قبلها سومالي ده أريمان حيدك ما كلا ساران قبلها سمسلمة ده سوماليات أحكام تحيدك تقانه يقبلها مصايدة أنا ولقد مال كتاب لقوك على بحناي أنا أرك عوانت بي بي سي ده ما كلا سارته. سؤالشان أيام بي بي سي ويدينينا قبلها الرميجة بادية صومالية جوغو إيه وزيرة أغوين يورب كيبا يقان أحكام تحيدك إيه قاب كالولاد أغبا مرحلة داس وحي حلالك وحي حرامك وحا أي سمينيسو موضوع عن أن انتهكو جوجنو مالين دو محاكا دعي مسجدك الأقصى مغالة قدس وحي أهيد مالين تي اللاباد إيه أغدن بيسي رمضانك سيديد اللاباد تنكي بش رمضان أيان قياس أينهيد عيدان كيهودة وحي سيديد بقول يكونتن قف أو إسرائيليين شعب كودة وفصحين إن أي مسجد كالقلان طبعاً كبهوضة لقلان مالين رمضان أيوغو وحونا أيو هاتا لقيابيني خمر قعماك وايستان وانا مالين رمضان مسجد كقديسة وحاكو اعتكافها يي مسلمين فلسطينيين مركي الدمعين إن أي كور استاغان إسرائيليين تقليد مسجد كا وحا حريد إيه قراع كولاك عي سيد هورتينا كموقاتو عيدن كيهودة موقال كان صدح مالين أفر مالين كور أغو بدنان أيال لقاضي أيضو إسرائيل أي سيدان سمين أيسو ولا دق ميس مسجد كي المسلمين تكوك اعتكافي قديسة أيضو وحانو لباتا أي إسرائيليون تسمين أيان غزنا أي دقين أيان مسجد كستان أنجاسين أيان لين عكالة ودمد عربتا وحا كسعضة وحلو تلمامي كرو فتهاد أماند يبوغادين إسرائيليين تا مركا لين ودمد عربتا وحان أولجيدنا ورباين تا رسمي دولدها عربتا متلايو سيدة تلفشنة حكومي وحذر كيسا رق بضان أو ورباين تا لسوفري سينايو أو إسرائيليين تا أمانايو إسرائيل لهاي ووالالهين لانكا كالكو تلمامي فلسطينيين تا إن اي عذويهين أي جاء صدام وقال سأحرق نصف إسرائيل راح صدام وإسرائيل صارت أقوى جاء القذافي قال سأحرق النصف الثاني راح القذافي وإسرائيل أقوى التطبيع مطروح شوف التطبيع الآن مطروح عاد شينا ما بين أنت الحين شوف إسرائيل ما هي قبل 40 سنة إسرائيل الآن كان كيان ومسكيان ومستقل سواء اعترفت فيه ولا ما اعترفت فيه طبعا وحلقوت الماما يقرن كان ينتهي سياسة عصب إبريها ودمض عربته كسو عصبانانيسو أو أي هرمود كأويهين محمد بن سلمان سيسي كمصر إيو محمد بن زايد كإمارات ك إن أي تاي سياسة للدجيي أما حتى وحلقوا مقعابو هشيس كقرنقة صفقة القرن أو إن فلسطينيين تسترتيب ترتيب قبي أهم باللوغة سارو لولك فلسطين لو سمينا صحراها إن سيناء أو كالمصر أما ميلك لي لوغة سمينيو حريق حوتي مالين أو شركة كدعي بحرين وحو قندق أو أها هشيس كاسلقو مقعاب صفقة القرن نحن دخل المجتمع الإسرائيلي لمست فيه أن مجتمع يعتنق ثقافة الحياة مجتمع لديه مكاسب يخاف عليها مجتمع فيه ثقافة التعايش مجتمع يريد السلام موقال كان سو صعودة وجنرال هولقب سعوديان هلقو مقعاب أنور عشقي وجاقوين كالدوان كساقبتي ودن كالسعودية وحوصي التوس أو أمانايا نتنياهو رئيس الوزراء إسرائيل أصغو لوانين حوق بضن وان أباهنهي إن الله شقينا وينيد The Prime Minister, Mr. Netanyahu, because he is strong man and he is logic man. We need. وحير أنور عشقيان وحاجر موقال هوري أصغو كوبا قايو إنجيس كأفريكا لميذيو كدبنا إتوبيق عانت اللوغليو وحسيداس أهدلايو ومسؤول سعوديان مدى آذو ليرنا كسو شقيي سردونك سعوديا سيدو كالي وحوليه إن عيلاش شدالك قوبالك صوماليه دي أغادين لصوبحيو كدبنا إتوبيا جعانت اللوغلي جيسك أفريكا أوردن أندقي سنو هذا الكيسة أما حق الأوغادين الواعد في إثيوبيا فسوف يوحد القرن الأفريقي برئاسة إثيوبيا وسوف يتم بناء جسر بين القرن الأفريقي والجزيرة العربية سودان هل كان وحان اسكودي إن هان إذين سوق بي حالة السودان
maalintii kacdoonku uu bilowday ilaa hadda iyo meeshay xaaladdu hadda marayso. Mufakir carbeed ayaa yidhi sidaan: ciidamadan aad arkaysaan, isagoo ula jeeda ciidamada carbeed oo dhan, ciidamadan aad arkaysaan looma dhisin in ay idin ilaaliyaan, in ay idin difaacaan. Waxaa loo sameeyey keliya ilaalinta kursiga uu xaakimku ku fadhiyo. Shacabka Suudaan wuxuu dhigay mid ka mid a kacdoonnada caalamka ugu wanaagsan, uguna nabadgelyada badan. Waxba mayna xadin, ma ayna dhicin, guri iyo gaari ma ayna gubin. Keliya waxay dalbanayeen in ay helaan maamul caadila oo dalkoodaas khayraadka badan xukumo, dhinacna iska dhigaan maamulada milatariga dalka la degay laga soo bilaabo waqti aad u dheer. Aan halkan ku soo gudbiya sida ay wax u bilowdeen. 19 Diseembar 2018 waxaa dalka hal mar ka bilowday kacdoon ka dhan ah xukunka Cumar Xasan Albashiir. Arrimo la xiriira qaaliyowga maciishadda, xaaladda dalka oo dhulka sii gelaysay, xukunka Cumar Albashiir oo galay 30 sano, wax natiijo la taaban karana dalka aanan ku soo kordhinin. Kadib 4 bilood oo kacdoon ah, 11 Abriil, ciidanka Suudaan wuxuu ku dhawaaqay ridida madaxweyne Cumar Albashiir, dalkana in uu galay 2 sano oo xukunku meel gaara, waxaana lagu dhawaaqay golo milatari, waxaana madax looga dhigay wasiirka gaashaandhigga Suudaan Axmed Cawad bin Cawf. تشكيل مجلس عسكري انتقالي يتولى إدارة الحكم لفترة انتقالية مدتها عامين. تعطيل العمل بدستور جمهورية السودان الانتقالي لـ 2005. كدب كعضون كي أو هالكيسي كسي سعودي وحائس عسلي أحمد عوض وحان بدلي عبد الفتاح البرهان أو سري يقود عيدا كالسودان. انتا سوحا سعودي كعضون كأيقود كليهين وأف جنبي بدلي البشير وحصو كردين مالهن وانا إن لدسا دولة مدنية ملتاريقنا حكم كوريجيا شعبك انت اسكدب وحاصو إففا لبحي إن سياسة دقالها ملتاريقا وجنجيرتو إسبهيسيقا سعوديقا إماراتك يا مصر إليتك كوا كعضونا ذا عربتا أرينكو هو عدادي مركي كوحيقينك لتاليه قالها ملتاريقا أهنه قاميها عيدنك قرقارك دقدقا ننك لقومك عابو محمد دقلو لونا يقان حميدتي او بوغدي سعوديغا اصغو لكل مي دحال سوغها سعوديغا محمد بن سلمان وحونا اوبا لنغادي ان اونا عيدن كسودان كسارين ان دالك يمن وانا مت كمده وحيابي داتك كعضون وضياشي ادل بنايين ان عيدن كسودان لغا صوصارو يمن حميدتي وحكوصو لابتي خرطوم اسلامر كيبا وحاد دبمري عبد الفتاح البرهان تليه قولها ملتاريغا وحون أبا قولي مصر أصغى لكل مي سيسي واسيسيجي أفجن بي محمد مرسي انت اسكدب وحو أفك ساري أبو ظبي أصغى لكل مي محمد بن زايد كإماراتك هل كان وحا دميستر مي توليد إسبهيسي دميستر ملايين العقا أيا قولها عيدا كأغاتي من سعودك يا إماراتك قالوه وحو باللابي لهجت كدوان تي أو كسعودي أو إن مظاهرة دياش أو كتل مامو كوا وح خربايو كوا دانا قار أهله لانا أقبال الدونين هذا الكودة وحونا كل دواقي اللالدة ودا هذا الذي أسعد عيدا كأيو متلياش دادك كعضوم وضياشا وحا حسيد مودن شيقد إن كعضوم وضياشا أي حرون كالدكتين هور تهرئة تلسك عيدا كالسودان القيادة العامة أي خرطوم كعضوم وضياشا وحا هول كل دقوها مركل لقا صوتك دا البشاد عدالة دي حرية دا تسقط بس أي دولة لجيدو دع البشير أو دع لكن كدب فلالك قولها ملاتريقة وحالو بدلي لم تسقط بعد ولي مينا دعين أما حكمكي ولي ما أوسان دعين هادبا انتاس كدب محاد عاي خيانة دا قولها ملاتريقة كؤادا دبت بحياشا أيضو ضدك أسود ديارينا يان عيدة معلميه أقود ماي رمضانك أيو قولها عيدا كالسودان قو آنصدي إن او قديدو سيسيقي مصر حوقنا كو قلو قوبها مضاهرة دياشا تاسو كنتي انتان قيدة عبد الفتاح البرهاني يا حميدتي اي دول مران شعبك قبوت فلمك عبحي مجزرة القيادة العامة قولها ملتاريك وحو سودان وهو قايمنا يا وضحن او آن اللوغين عاقبة ذيدا وحان الرقاجنا يو قع مكهلي
وسلسلة كمذا سلسلة خيانة ضعيدة مذا آنا رمات كلاهين لنا عكلا كعضو وضياش يدد كمتلايو وحي كود واقايان قدود قود او رمان دلك السودان لغا سمايو لوغانا سهر جيدو قولها من التاريغا شينها ايو مسلمين تا إيغوركا إيستو تركستان تركستان تباري وليقين ممقشين واحا او شينوه كوضو لولكا تركستان تباري اي إيغوركا مسلمين تو دغان صونكا واك ممنوع صلاة دنوا ممنوع قرآنك إن أي برتان سيدوك لوا ممنوع جاينتا كتابك قرآنك وحوكي ياي كتربان مساجد دا انت تبدن والا بربوريي وحانا لو بدلي كويكا لا ميلا لو دل حيستاقو وانان أركي دورنا حقيقة هذل كان أنكو هدلاي سيمو قال ايان اداوانينا وحير كدب وحان أمهد علينينا ير أردنيا أرداشي ودن كأردن أو بوغدي لبجير لبدا كوني تضبيه توبانكي يا سند كان لبدا كوني سقالي توبانكا وحذر كيسا ان فرق وين وقرده هاي لبدا سنة وقت كاس يركي اقوديه حكومة شينا وحي كود لقاقدي قبوت فاليو ووين او آن عقل قبني آدم كقالي كريم زمن كان آن نول لهاي ان دولد لا اعتراف سنة هاي دولد وين اي سيدا شينا اي ودق ميسا اي ودقانتو ووحان عقل قلينين يركان وحونا توسي دونا داد قنع ستاها او مسلمينها ان لقو قصبين قرك حيران ان قصب اي كو افران نين كان ما اركتان سيدو كلا نين كان ما اركتان والله بادو كوني تدبية توبانكي لابادو كوني ساقالي توبانكا وجيودو دو مكدري ميسا اسبدل محاك هاقام موغدو وان اركي دونا aimed at Muslims like banning long beards مفيش لحية صح؟ مسجد كان والله بادو كوني كوي توبانكي داد ايا كوتو كاناي والا بوحي سيدا لا تبيني مساجدود واي عمرني ودوين كحتا لغو تكناي لابدا كون اللي حي طبانكي لكن لابدا كون ايو ساقالي طبانكا محادا عي مسجد كاس دادك ايكا بوحين سيدو اسو بدلا مش للصلاة فقط للسياح وفيه دفع دخولية تكتات نو بري هير بري مش كأنه داخل على مسجد داخل على مزرعة هاي بسيطة شوف المسجد هاد مغلق تماما مسكرينه وشوف هذا المسجد صار سوق من جوه looks like a mall طب صحيح وين المصلين؟ وين المصلين؟ جوابتا سؤال شيدوا وحي كجيران حبسية وضريتك نظام كشينا كدسي لولك إيغوركا دادك قار وحي أمالين إن أنكفتمينو أما أنكبض بدينينو لكن حقيقة حنون كبضن أياء إن شينوه لسي حبسية ووين وملايين مسلمين هلغو قري وحقو أك حبسية دي هتلر ويهود ولسي هدبا مركي عالمك او ديرادة ساري قبوت فالكحون ايو حبسيادة مسلمين تلو ديسي شينوه وحمر مرسيه كدكتي ان ايهين اسكول وضاريد يو داقن كشينه لغو برايو عدور دار دنبي كحون Across the northwestern province of Xinjiang an estimated 1 million Chinese Muslims have vanished into a vast network of detention centers for what China calls re-education هدبا سياد اندها دوغو أركتو وحا اي ورقيسة عالم كاقرين حيرد مليون كاس مسلمين تا هل كان ورقيسة دا قارديان انجريس كا قفكي غلا حبسيادة اسلوار دسي مسلمين تا كما صوبحايو محاد كلا سعطا دا قال كشيناه كوهيو مسلمين تا سيدو كلا هل كان وكالة دورار كرواي تاريس وحيلا دهي شينوه مليون ايو شام بقولو كن او مسلمين ايو حبسيادة ديغو حيري طبعاً قبل كان شينا وحو إيقانان شين جيان وانا قبل كان مسلمين تا إيغوركا تركستان تباري سيدوك لبي بي سيدا واكوه إيغوركا أي شينا هاي مليان أيغا كميدا حبسيادا ديكتاي سيدوك لقرميدا ميدوبي وحي لادا هاي شينو وحو حيري أو حبسيادا ديكي هل مليان أو مسلمين ميلا سرع وحيطا انتو هذا بطن لولكو سيساي كقضيهين سيدوك لهل كان شينو وحو حبسيادا ديكو هيا مليون كمدة إيغوركا مسلمين تا سيمس كحدة الله دقو إن إسلام ماذا لغا ترتيرو إن لو قدو ذا لما صحو فلالكا وشينو كوهيو مسلمين تا إيغوركا تركستان تباري ومد لمدة كفار قريش وحي إي رسول كي صحابي دي سكو سمين جرين واجي مكة إي جوغين وحبك مدوانو وحي ران ديب أحسوسانو لعدا دي تيانا نانم او سند قوري ديدو سدح مالين كاركو باقنايد وانا سلسلة كميدي سلسلة دا قبوت فالكا نظام كا شوعيقا شينها ومالين او نظام كا شوعيقا شينهو لايي طبان كن او اردي كوبنان بحايي ساحادة تيانا نانم اي بكين كن ساقال بقولي سيديتني ساقالكي
waxay ahaayeen arday jaamacadeed oo ka cabanayay nidaamka caburinta ee kaliga talisnimada xisbiga shiinaha shuuciga. Waxaa aad loogu xasuustaa sawirkan oo ah arday hor istaagay taangiyada ciidanka shuuciga shiinaha, sawir caalamka oo dhan caan ka noqday lagana yaqaan. Nidaamka shuuciga bini'aadamka uma arko inuu yahay mid karaamo leh, dadkuna waa un tiro keliya, waa tiro masiirkoodana ku jiro gacanta madaxweynta xisbiga. Shuuciyaddu waa in dadku yahay hanti, hanti dowladda si gaara u leedahay, xorriyad iyo dhaqdhaqaaqna aanan samayn karin. Sidaas darteed waa wax lala yaabo inaad aragto dad Soomaali oo ku faraxsan ama u sacabatumayo nidaamka shuuciga waqooyiga Kuuriya. Waxaad xasuusataa kelmaddan nidaamka waqooyiga Kuuriya haddii uu haysan lahaa 500% awoodda Maraykanka iyo Galbeedka, hal qof oo caalamkan ku nool kama uusan tegi lahayn. Waxaad dib u akhrisaa taariikhda shuuciyadda Joseph Stalin, kuwii Shiinaha, midka xitaa hadda ka jiro waqooyiga Kuuriya, markaas ayaad ogaan xaqiiqadooda. Cid kasta oo Galbeed ama Maraykan lid ku ah macnaheedu ma aha inay xaq ku taagan yihiin. Waxaana tusaale nool kuugu filan waqooyiga Kuuriya iyo nidaamka Shiinaha.